السلام علیکم۔ السلام علیکم۔ اج جی اساں مشروم پاسٹا بنانے آں، دوئے ماواں دھیاں ملی کے، کہ زینب تے آئزہ آخنیاں بھئی، اے زہرا جیڑا بنانی ہے نا، او نائس بنانی ہے۔ میں چلو اساں دوئے ملی کے اج بنانیاں۔ میں ذرا اپنے سٹائل نال بنانی آں، تھوڑا لون مرچاں بائی کے ذرا ہور حسابے نال۔ تے قسماں بہت سارے طریقیاں نال بننا۔ تے آئزی اساں نی تے زینب جیڑی ہے نا، اے پاسٹا پسند کرنے ن مشروم آلا وائٹ سوس وچ۔ اے اساں اج بنا لئیاں۔ تے انشاءاللہ باقی وی تساں نال ریسپیاں اس پاسٹا نیاں شیئر کرساں۔ اے آلا، چکن آلا، سبزیاں آلے، تے ہور بہت سارے انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے چلو اج اساں اے بنانے آں۔ اج اساں اے بنانے آں، اے پاسٹا جیڑا نا، اے ماڑی ریسپی ہے۔ آئے، چوری ہون گئی سی۔ اے پاسٹے نی ریسپی جیڑی ہے نا، اے میں بنانی ہونی آں، اے بڑا پسند کرنے ہن سارے۔ ادھر بھیناں وی ماڑیاں، سارے جیڑے وی بچے ہن، ایوری ون پسند کرنے۔ ہاں۔ اے بڑا زینب آخنی ہونی ہے تے آئزہ آخنی ہونی ہے، اے بھئی، اے بنانی ہے نا زہرا، تے او بڑا نائس بننا، کیونکہ میں پھر ساریاں کی ذرا مد نظر رکھنی آں، آخنی آں بھئی ذرا لون مرچاں تیز ہون تھوڑیاں تے ذرا ول جائیاں، تے اے تھوڑا انگلش ٹچ نال بنانی ہے۔ تے او ظاہر ہے انہاں کی سکولاں شکولاں یوز ٹو ہوئے ہونے، تے او زیادہ پسند کرنے نو۔ تے اج چوری ہون گئی سی۔ ریسپی چوری ہون گئی سی جی۔ اج ملی کے اساں بنا لئیاں وائٹ سوس وچ مشروم پاسٹا۔ تے اے وائٹ سوس وی جیڑی ہے نا، اے وی زہرا بنانی ہونی ہے۔ انشاءاللہ او وی تساں نال اس نی ریسپی شیئر کرساں۔ تے اج اساں ریڈی میڈ جیڑی ہے اس نے وچ بنا لگے آں، جیڑی اساں لزانیاں چ وائٹ سوس یوز کرنے آں اس نے وچ۔ تے اس نا ریزن اے ہے کہ اساں او دوئی سوس بنائی تے پاسٹا بنائی، ساری ایوری تھنگ تساں کی دساں، پر او ٹو لانگ ہوئی جاسی۔ لما ہوئی جاسی، کسا This is a easy اک ریسپی ہے جیڑی تساں ہر بندہ فالو کری سکنا ہے۔ لزانیاں جیڑی وائٹ سوس ہے او ہر پاسوں لبھی جانی ہے۔ تساں او اک لوو تے باقی جیڑے میں تساں کی انگریڈینٹس دساں ساں نال تساں کی، تے فیر او تساں بائی تے سب کچھ، تے تساں اے ایزی سارا پاسٹا بنائی سکنے ہو۔ تے تساں نے بچے بڑا پسند کرسن، جیڑے بچے انگلش فوڈ پسند کرنے، ہاں، اے بہت پسند کرسن۔ یا تساں کوئی وی جس طرح دعوت شعوت بنانے ہو تے اک دو آپشن رکھیا کرو کہ بچے جیڑے معصوم بیچارے ہو، جلے اساں بڑے مزے مزے نیاں بنانے آں، اپنیاں لیگ شیگ اے او چیزاں کھان لگے ہونے، بچے تکنے نا اساں کیا کھاں۔ اے پاسٹا شاسٹا اک دو وچ میں نا مکس، تے چلو اے وی کوئی وری نہیں کہ بچے ایزیلی اے کھائی لینے۔ صحیح۔ تے چلو شروع کرنے آں اج نی اپنی ریسپی۔ اس نے واسطے اساں کی چاہینا ہوسی 2 packs of mushroom. It's کوئی جے وی لئی سکنے ہو مشروم۔ It doesn't have to be a certain kind. میں پسند کرنی آں انہاں کی چنکی کٹنا ہے کہ تساں جلے انہاں کی بنانے ہو نا تے اے بہوں نکے ہوئی جانے ہن۔ فیر جے بہوں باریک کٹے ہوئے تے فیر اس نے پاسٹے چ نظر نہیں اچھن لگے۔ ٹیسٹ ہوسی اتھا پر اس نائس ویژول نائس لگنے جلے وچ ہون۔ تے میں اک چیز ایڈ کرساں کہ اس کی بہت اچھی طرح دھونا، اس نے اندر جیڑا نا بہت مٹی یا اس طرح چیزاں ہونیاں، تے اس کی بہت اچھی طرح دھونا۔ تے اے دو ترے رکھے سن کہ تساں دساں اساں کس طرح انہاں کی موٹے موٹے اس طرح کٹنے۔ دھوئی کے اس کی تساں پہلے رکھی چھوڑو، تے ایزی ہوئی جاسی۔ تے آئرن اس وچ بہت زیادہ ہونا، جے بچے جنہاں کی آئرن نی کمی ہے، انہاں کی مشروم صبح ناشتے چ بنائی کے دیو۔ تے ویسے اسے طرح تساں اے تھوڑا جہا آئل بائی تے پین وچ باؤ تے اے اتنے اچھے فرائی ہوئی جانے، نال انڈا شنڈا بناؤ، نال اک بریڈ بناؤ، نال ماڑے واسطے چاہ بناؤ۔ دو پیاز کٹنے، ڈیپینڈ کرنا سائز وچ، جے پیاز بڑا ہے تے جسٹ یوز ون، اساں دو لیساں، تساں جسٹ، you don't have to cut it باریک، it can be just normal. جس طرح آنڈی واسطے پیاز کٹی نا، اس طرح تساں نارمل اس نی کٹنگ کرنی ہے۔ کٹنگ کیہڑی پیاز نی ہونی ہے۔ اس نی کٹنگ اساں کرنی ہے اس طرح۔ اس طرح، اس طرح، اس طرح۔ یعنی کہ اس نے چ کوئی تساں کی اے نہیں کہ اے اس طرح کٹنا، اس طرح کٹنا، جس طرح تساں کٹنا چاہنے ہو، کٹی چھوڑو، موٹا موٹا کٹی لو۔ اس طرح۔ چلو جی، کٹنگ ہوئی گئی اس نی۔ ہن اساں شروع کرنے آں اپنی اج نی ریسپی۔ اتھرو آئی گئے پیاز کٹی۔ سارا میک اپ تساں نا لہی جاسی۔ ہاں۔ چلو جی، پانی اساں نا ہوئی گیا بوائل، تے ہن بسم اللہ کری تے اساں پاستا اپنا اس وچ شامل کرساں۔ پاستا تساں کوئی بھی ٹائپ نا پاستا ہونا نا، کوئی بھی لئی سکنے ہو۔ اپنی مرضی نال تساں کوئی بھی لئی سکنے ہو۔ اساں اے آندا، تے ویسے اس نے ڈیزائن ڈفرنٹ ہونے، جیڑا تساں کی پسند ہے او، تے او براؤن بھی ہونا ہوئے، اگر کوئی بندہ جیڑا ڈائٹ شائٹ کرنا ہوئے یا تے تھوڑا سارا آئل وچ بانا ہے جے پھر اے جڑی نہ جا۔ ہاں۔ اس کی تھوڑا ہن ٹائم لگسی، 10، 15، 20 منٹ لگسن۔ تے اتنی دیر اساں ماواں دھیاں کیا کرساں پھر؟ کوئی گلاں باتاں ہی بائی۔ گلاں باتاں کری کنیاں کوئی۔ تساں لاسٹ ٹائم جیڑا اساں لزانیاں بنایا سی، ہاں، بڑا تساں اساں نیاں گلاں بڑیاں پسند کیتیاں سن۔ اساں گلاں کرنے رہنے آں، اے کہ وے جے میں نا، ہن آئزہ ڈراپ شراپ کری تے پھر اساں نا زیادہ ٹائم اساں نا ٹوگیدر گزرنا۔ ہاں۔ تے اساں پھر گلاں کرنیاں رہنیاں، چیزاں ادھر ادھر۔ تے جیڑیاں کہ کدرے جانا ہووے، کوئی چیز ہووے، پھر اساں کوئی آخنیاں کہ اج کیا کراں۔ لزانیاں نی جیڑی اساں ریسپی بنائی سی، تساں ساریاں بہت پسند کیتی، ساریاں نا بہت تھینک یو۔ تے ماڑی ایک سسٹر ہن، ثانیہ انہاں نا نام ہے۔ تے او وی یوٹیوب نے تھرو وئی او ماڑے فرینڈ بنے ن۔ تے میں انہاں کی آخیا، ہن اساں بھیناں بنی گئیاں، فرینڈاں تے اس نے پر ساں بھئی یوٹیوب پر۔ تے او بڑا آنے کہ آؤ اساں نال ملو، تے میں وی آنی آں کہ میں انہاں نال ملاں، کہ اتنے پیار بھرے انہاں مکی میسج کیتے کہ میں، ویسے میسج ایاں کرو نا تاں اتنا پتہ نہیں لگنا بندے نے پیار نال، جنہاں بندہ کوئی اپنی وائس وچ کرے نا، انہاں وائس میسج کیتے، زارا می سنوائے، آخنی ہے، "مما تکو نا، اے کتنے پیار نال وہ انہاں میسج کیتے۔" پھر میں فونے پر اساں نی ہن گل بات ہونی ہے، تاں او وی آنے کہ اچھو اساں نے گھر، یا او اساں آنے آں کہ او اساں نے گھر اچھن۔ تے تکنے آں انشاءاللہ ملاقات ہوسی۔ تے ساریاں نا بہت شکریہ کہ اتنا پیار کرنے۔ اس دن ٹیسکو چ وی ایک اپنی بیٹی ایک لبھی سی، تے بہت ہی اس پیار نا اظہار کیتا۔ اس آخیا، "بھئی آنٹی، تساں او چوزا بنایا سی جیڑا چکن شوربے آلا، تے او وی میں بنایا سی تے بہت سوہنا بنیا۔" می تے اے پتہ لگا کہ ماڑا یوٹیوب اپر اچھنے نا مقصد پورا ہوئی گیا، کیونکہ اس طرح ہونا سی نا کہ میں کسے ویلے کوئی چیز ایاں تکنی ہونی سا، کدا کدا می شوق ہونا سی بھئی کوئی ایویں تکی لواں میں ٹی وی پر کوئی چیز، بھئی جس طرح کوئی حکیم کوئی بھئی چلو اپنی کوئی چیز کوئی دسنا، میں سوچاں بھئی اے چلو کوئی نزلے فلو نے بارے چ بانا تے چلو میں سناں، تے میں کوئی گھنٹہ لائی کے سناں، اینڈ پر او ایسی بکواس چیز، او بائے کوئی بوٹی ہے، پتہ نہیں دماسا کیڑی۔ تے میں ہاں اللہ میں پورا گھنٹہ ضائع کیتا، ہن اے بوٹی تے ماڑے پیو دادے وی نہیں سنی۔ اے میں، اے کتھوں لوڑی کے آنساں ہن، اے تاں نہ میں بنائی سکنی، اللہ جی میں پورا گھنٹہ سنی سنی تے، یا کوئی پیٹا درد ہے یا کچھ، اے وی نارمل جی ایک سمجھی لو چیز بھئی جس طرح بندہ تکنا۔ تے اوہی میں کئی واری کوئی ریسپی چیز وی تکنی ہووے، جس نے کوئی ایک دو ایسیاں چیزاں دسی چھوڑنا، بندہ آنا ہے، اے کتھوں لبسن، اے چھوڑو پرے۔ اس واسطے میں آخیا، بھئی، اے کوکنگ اتنی ایزی ہے، اس کی اتنا مشکل کیاں انہاں بندیاں بنایا؟ تے میں دسنیاں اپنیاں بچیاں کی، اپنیاں بھیناں کی، اپنیاں فرینڈاں کی، اپنے بھراواں کی، کہ بندے فارگیٹ نہ، فارگیٹ کری جانے۔ اتھا انگلینڈ تے بھراواں کی بھی بڑی ضروری کوکنگ ہے۔ بالکل۔ تے ماشاءاللہ ماڑے بھرا بڑی اچھی کوکنگ کری لینے، کسے دن انہاں نی کچن چ وی جلساں، تساں تے اساں سارے تے تکساں وئی کیا کیا چیزاں بنانے۔ ماڑے بھرا سارا کچھ بنائی لینے۔ صحیح، بالکل، ہاں۔ بندے ہن جلے مما کی ملنے نا تاں او آخنے کہ سب تو اساں کی صحیح لگنی ہے تساں نی ریسپی نے بارے چ کہ او بہت ایزی ہونی ہے، ایزی ٹو فالو۔ تے مما اس طرح سمجھانے جس طرح او اساں کی کوئی گل سمجھان۔ جس طرح ہن می یاد ہے جلے کرونا سارے ہویا سی تے اساں اپنے گھرا چ ساں تے مما ہور ادھر سن۔ سارے بند اپنے۔ آئزہ کی جلے، ہن آئزہ جلے نکی ہونی سی نا، شروع تو اس کی ایاں تھوڑی کولڈ جی لگی جایا کرا نا، تے مما اک قہوہ بنانے ہونے سن۔ تاں او کہوے نا می نہ سمجھ لگا، مما ہن او جیڑی بڑی لاچی ہے نا، تے نکی لاچی، تے میں سمجھ نہ لگا، میں آخاں ہے کتنی بڑی؟ میں بڑی لاچی کیڑی ہے، نکی کیڑی ہے؟ اوبویسلی اساں کی اے گلاں تے نہیں نہ پتہ، لائک اساں کی مسالیاں نا، ظاہر ہے انہاں کی انگلش وچ اپنیاں اساں کی ہن مسالیاں نا پتہ ہے، پر میکی نہیں پتہ کہ لائک بڑی الائچی کی ایون انگلش وچ کیا آخنے نے، میکی کوئی نہیں پتہ۔ تے انہاں فیر کیا کیتا، انہاں فیر میکی سنیپ اپر یا نکی ویڈیو بنائی تے بھیجی نا، سارے مسالے اپنے رکھے سن، آخیا اے اتنے جیڑا سکا دھنیا ہے، او بانا ہے۔ او انشاءاللہ میں تساں نال دوبارہ ہن ریسپی او شیئر کرساں کہ کسا کی فلو یا اس طرح، جس طرح او اس ٹائم کرونا، میں زین آئی تھنک اپنی سنیپ اپر او لائی سی اس ٹائم۔ او آنا سی، مما اے اتنا صحیح ہے بھئی، اساں ساریاں اے یوز کیتا، اتنا نائس ہے۔ تے جلدی آرام وی آئی جانا، تے میں اپنی لانا سنیپ اپر، اس لائی سی اس ٹائم، او تو یاد صحیح کروایا کہ او میں کہ اس نا فیر انہاں جیڑا نا او ویڈیو بنائی تے اساں کی، میکی بھیجی سی، تے میں آخیا چلو ماڑے واسطے اے ریسپی بہت ایزی ہوئی گئی ہے۔ میں سیو کری کندی۔ ہن میں کتنی واری گھر او قہوہ بنانی ہونی آ، عائزہ کی کولڈ لگی جانی، یا اس طرح بچیاں نا تے اے چیز لگی رہنی ہے، تے بندہ بنانا ہے۔ تے اے بڑی فیر انہاں آخیا کہ میں ایزیلی دسنی آں کہ ایزی ریسپی کہ بندے سارے جیڑے نا جس کی انڈرسٹینڈ کری سکن۔ پاسٹا اساں نا ہوئی گیا، ہن اساں اس کی کرنے آں ڈرین، تے باقی فیر اس نا کیا کرنا او تساں کی دسنے آں۔ بسم اللہ۔ پاسٹا ہوئی گیا ڈرین، اس کی رکھنے آں ادھر۔ تے ہن اساں شروع کرنے آں۔ میں جی اے اک غلطی کیتی ہے، تساں کی دساں، جیڑی میں کوکنگ نے دوران چیزاں جیڑیاں کوئی غلطیاں وی ہونیاں نا، او وی تساں کی دساں کہ چنگیاں چیزاں تاں بہت ساریاں ہونیاں تے کوئی جیڑی غلط ہونی ہے، او وی بندہ دسنا کہ میں اے کوکر آندا نا نواں، تے اس نے چ آئل میں ادھر سارا لائی کے نا، میں سوچیا آئل لائی چھوڑساں تے اس نے نال ہلدی نہیں لگن لگی، پر میں او جیڑا کھانا بنایا نا تے ہلدی لگی گئی ہے تکو۔ جیڑا پہلی واری نواں کوکر یا کوئی تساں دیگچا، کوئی چیز یوز کرو نا، اس دن تساں اس نے وچ بالکل ہلدی نہ پاؤ۔ تے اے تکو میں کم خراب کیتا، میں تساں نال شیئر کراں کہ ایہہ جی غلطی تساں نہ کریا جیڑی میں کیتی ہے۔ تے چلو شروع کرنے آں اساں ہن۔ چلو جی۔ تے ہن اساں کیا کرساں کہ ہن اس نی سوس بنانی ہے، جس سوس وچ اے پاسٹا جانا۔ تے اس نے واسطے اساں لینا ہے جی آئل، تے فیر اس تو بعد لینے اونین۔ مما تھوڑا آئل پانے ہونے، میں زیادہ پانی ہونی ہاں۔ اے تھوڑا گرم ہوئی جا، فیر جیڑا نا۔ فیر اساں اس نے چ موٹے موٹے چاپ کیتے اونین پانے آں۔ تے ہن اساں اس نے چ آئل بایا نا، تے آئل ہن گرم ہوئی گیا، تے ہن جیڑے اساں اونین کٹے سن نا، تے او، تے ماڑا آخنے نا مطلب اے سی کہ اس جیڑی ہے نا، کٹ جس طرح مرضی تساں کرو، تساں جیڑا ہانڈی چ بانے ہو، اس طرح کٹ کری سکنے ہو۔ تے اس نی ایویں اساں جیڑا نا کٹنگ آخی گیا۔ کٹنگ آخی گیا۔ تے اے جیڑا نا، اے جب تک کٹنگ تو یاد آیا کہ اے دسو کہ تساں وچوں کیڑا کیڑا کوئی کپڑے سلائی کری لینا تے کٹی لینا۔ اے بھائی؟ ہاں۔ تے سلائی کری کنے ہو، کٹی کنے ہو کپڑے۔ ہاں۔ کچھ بندے کٹی صحیح کنے ہن، پر او سلائی نہیں کری سکنے۔ تے کچھ بندے دوئے کری سکنے ہن، کٹنگ وی، سلائی، ایوری تھنگ۔ تے ہن تاں میں لگنا کافی گھٹ بندے گھر اپنی کپڑے سلائی کرنے۔ پہلے بڑے بندے کرنے۔ اے زارا وی نکیاں ہونیاں سن نا، تے میں کسے کول سکھیا کوئی نہیں۔ ایویں امی کی تکنی ہونی ساں، امی بنانے ہونے سن، کپڑے بنائی لینے ہونے سن، کٹنے سن، بنانے سن۔ تے امی کی تکی کے، ہاں۔ تے میں وی بنائی لینی ہونی ساں، جسلے اے نکے ہونے سن، جسلے اے تھوڑے بڑے ہوئے نا، بس فیر انہاں مشین چائی تے میں پیٹی پر رکھنی ہونی ساں، جیڑی بسترے آلی پیٹی نی، اس نے اپر فیر رکھی کے میں کوئی کپڑا شپڑا سلائی کراں۔ اے سلائی نی سن کرن دینے ہونے، اک دو واری مشینے وچ ہتھ دتے نے، کسے قینچی نال زخمی ہویا، کسے نا کیا ہویا، فیر میں ختم ہی کری چھوڑیا، بالکل ہی ختم کری چھوڑے۔ کونی کدا سلائی کیتے۔ تے اک زمانہ او سی جے ماڑی کوئی فرینڈ پاکستان نو یا ماڑی کلاس فیلو کوئی تکنی ہے، اک زمانہ او ہونا سی کہ اساں جاں نا کوئی 2، 3 بجے کپڑے آنا نا، تے سویرے لائی تے سکول جانیاں ہونیاں ساں۔ اتنا شوق ہونا سی بھئی اے نویں کپڑے سیڑاں، اے او کراں۔ ہن لیزی دنیا جہان نے۔ ہن اساں مشیناں ٹھپی تے اس طرح رکھیاں جس طرح کوئی بڑی باادب قسم نی چیز۔ ہاں، نہ، نہ۔ اس کی نہیں کچھ آخنا۔ اساں وی ہن، چلو کپڑے تاں نہیں سیڑے اساں، اساں کپڑے سینا نہیں اچھنا، پر فیشن اساں وی بڑے کیتے۔ فیشن اساں جیڑا نا کالج یونیورسٹیاں اس لے بڑا، ہن سوچنے آں تکو بچے ہوئی گئے، ہن تے ٹائم ہی لبھنا۔ سویرا بندہ جیڑا نا جلے نکلنا باہر، بندہ آنا ہے، کیا ہے ہن اپنا اس طرح رہیا نہیں، بندہ آنا کہ اپنی اس طرح لک آفٹر کیتی جائے۔ پر جلے سکول کالج جانے ہونے سن نا، تے سویرا اٹھیا کراں، بال جی سدھے کرنے۔ اتنی دیر انہاں کی میں آخیا کراں، اے جیڑا کہنا سٹریٹنر، اس کی میں آخنی ہونی ساں، ہائے اللہ، اچے نال بال سارے ساڑی چھوڑے نے۔ سٹریٹ کری، سدھے کری، چیزاں بڑا ہی شوق ہونا سی کہ، کیونکہ ہن فرینڈز اساں نیاں جیڑیاں ہن حالے وی او ماڑیاں فرینڈز ہن، جیڑیاں اتھے کالج یونیورسٹیاں چ اساں جنہاں نے نال چل کرنے ہونے ساں، او حالے وی ماڑیاں فرینڈز ہن۔ ڈگری وی کیتی ہے، حالی چل نہیں کیتا۔ ہاں، تے ڈگری وی جیڑی ہے نا، میں لا نی ڈگری کیتی ہے۔ تے تاں واسطے جیڑا نا میں تھوڑا، ماڑے نال آرگیومنٹ اتنا جلدی کوئی بندہ ون نہیں کری سکنا۔ ہاں، اے میں اس کی آخنی ہونی ہے، اساں سرکاری وکیل ہے، اس کی کوئی فیس نی ضرورت نہیں، کوئی سائیکل ہے، بس ہووے کوئی گل تے بس اس نے پر پھر شروع ہوئی جانی ہے۔ ہن جی نیکسٹ ہے جی، اے مشروم جیڑے نا اساں جیڑے کٹے سن، کیونکہ اے تکو موٹے موٹے کٹے سن، ہن تساں کی میں ایکسپلین کرساں کہ اس نا کٹنے نا کہہ سی۔ جیڑا ہن بایا نا اساں اے مشروم سارے اتھے، ہن اساں ویٹ کرساں کہ آپو جیڑا نا کک ہوون۔ اس کی اساں کی اتنا فڈل اباؤٹ کرنے نی ضرورت نہیں ہے، نہ ہی پانی بانے نی ضرورت ہے، کیونکہ انہاں نا اپنا جیڑا نا پانی نکلنا ہے۔ تے اے تساں ہن رہن دینا، تھوڑا گیس کی تھوڑا سارا گھٹ کری چھوڑنا کہ اے جلن نہ۔ ذرا گل کرنی سے نا کہ کپڑے چیزاں اے او، تے او اس نا وی اک ٹائم ہونا وے، جلے چیزاں بہوں ہوئیاں نائس لگنیاں، بندہ ینگ ہونا، تے اس نا دل ہونا کہ او کپڑے شپڑے ہر چیز۔ اساں جلے میں سکول جانی ہونی ساں تے راتی میں دسیا نا، میں اساں جاں وے کپڑے آنا دیہاڑی، تے پھر راتی سیڑی کے سویرے لائی تے سکول جانیاں ہونیاں ساں۔ تے پھر اے کراں بھئی، او کچا نیاں چوڑیاں نال ملائی کے، نال جی اے پرس کیڑا، جتی کیڑی، اے او چیزاں ملائی کے رکھاں، اے او۔ ہن چیزاں نے ڈھیر لگے ہوئے تے دل ہی نہیں کرنا بھئی کوئی چیز او نالے نی لپڑی لو یا اکے جی بچے آخنے رہسن، او مما اے کرو، اے لاؤ۔ او حسابا وچ جنہاں تساں پڑھنے ہونے سو، ظاہر ہے جنہاں تساں ینگ ہو بچے، تے بچیاں نا دل ہونا اس ویلے اک ٹائم ہونا ہر اک چیز نا۔ ہر چیزاں نا جیڑا نا ٹائم ہونا۔ ٹائم ہونا۔ ہن کچھ بندے ہونے نا، میں، تساں اپنی لائف وچ وی ملے ہوسو، پہلے فرسٹ جیڑا نا اساں اپنیاں گلاں تھوڑے بزی ہوئی جانے، پھر اساں یاد نہیں رہنی۔ ریسپی۔ جیسا ہن جیڑا نا اے اک سٹاک کیوب اس نے بایا سی، اے خالی فلیور دینے واسطے ہے، اے تساں سکپ وی کری سکنے ہو، کیونکہ آلریڈی اساں اس نے مسالے چیزاں ایڈ کرساں، او اپنا اس کی اک فلیور دینے ہی ہیں۔ تے اے چکن سٹاک کیوب سی، جیڑا اساں اس نے چ ایڈ کیتا، ٹھیک ہے؟ تے تساں کی کسے وی جیڑا نا حلال شاپ وچوں لبھی جانا۔ تے نارملی جیڑا نا تساں چکن، ویجیٹیبل، کوئی وی، اٹس اپ ٹو یو، تساں جیڑا یوز کرنا چاہنے ہو، تھوڑا سارا تساں کی فلیور کی انہینس کری چھوڑنا۔ ہاں، جے باہو تے نائس ٹیسٹ ہونا، باہی لو تے بیٹر ہے زیادہ۔ ہاں جی، چلو، اے ہن تھوڑا ہوئی جائے نا، اے پھر ڈرائی وی آپوں لال ہون پیسی نا، جلے تھوڑا تھوڑا ڈرائی ہون پیسی، پھر اساں اس نے جیڑا نا مسالے ایڈ کرنے۔ ہاں، تے پھر او کالج نے زمانے نی تو گل دسنی سا نظارہ کہ۔ میں دسنی ساں جے جس طرح بندے ہونے نا، کافی کچھ ہونے نے، جس طرح تساں انہاں کی ملسو نا، تے تساں کی فیل ہوسی کہ جس طرح کالج نے زمانے چ او ایسن نا، جس طرح ہن کچھ کڑیاں کی میں ملنی آں نا، تو او اس طرح ہی ہن جس طرح او کالج وچ ہونیاں سن، بالکل ایگزیکٹلی سیم۔ انہاں نے دو دو ترے ترے بچے، تے او بالکل سیم لگنیاں۔ تے می ہن کوئی تکنی ہوسی نا، تے مکی اس کی پتہ ہوسی میں کس نی گل کرنی پئی آں۔ ہاں۔ تے او بڑے جیڑا نا اپنے، جس طرح کالج نے زمانے چ رہی آں، اس طرح ہی۔ تے کچھ بندیاں کی تساں ملسو نا، تے انہاں نی کافی جیڑا نا، جس طرح بندہ آنا ہے کہ اپنے آپ کی انہاں نیگلیکٹ کیتا تھوڑا۔ ہاں۔ تے اے نہ، ہن اساں کیا کرنے آں؟ پتہ ہے کیا ہونا، جلے ماڑے بچے سن نکے تے می بالکل کوئی اپنی ہوش نہیں سی۔ کئی بندے او اے اپنی اس گھریلو لائف وچ اتنے بزی ہوئی جانے کہ انہاں کی می پتہ ہی نہیں۔ میں ہن کتنے بندے می ملنے نا، آنے نا، او 10، 15 سال ہوئے اساں پاکستان رہے ہاں۔ تے کئی بندے آنے شادی تو بعد ہوئے۔ تے او کئی بندے می آنے نا، او تساں اساں نی سیم سٹریٹ وچ رہنے سو۔ میں اللہ، می تاں پتہ ہی کوئی نہیں ہے بھئی۔ میں بچے نکے ہونے سن، بالکل بھئی اتنی بزی کہ می اے وی نہیں سی پتہ ہونا کہ اساں نے ہمسایاں نے ادھر ادھر کون ہے، کون نہیں، کوئی کیا ہوئی رہیا ہوئے۔ اس طرح وی ہوئی سکنا۔ تے باقی تو اپنے جڑا باقی میں جڑی گل کرنی ہے، اپنا ایکسپیرینس دس۔ میں یہ آنی ہاں کہ اے وی ہوئی سکنا کہ بندے اپنی لائف وچ اتنے میں آنی ہاں کہ جس طرح اساں جلے بندیاں کی تکنے آں نا باہر، تاں اساں آلریڈی آٹومیٹکلی ججمنٹ بنائی کنے آں انہاں نی زندگی نے بارے چ۔ اساں سوچنے آں کہ او پتہ نہیں خوش نہیں اپنی زندگی چ، اس نے بال اس طرح کیاں بکھرے نے، یا اے اس طرح کیاں ہے، یا اس نے ہن دو بچے ہوئی گئے نے، اس کیاں اتنا ویٹ اس نا گین ہوئی گیا۔ اساں اپنی آلریڈی ایک ججمنٹ اس بندے نے بارے چ بنائی کنے آں، پر اساں اے نہ سوچنے کہ ہوئی سکنا کہ او کسے چیزا چوں گزرنا ہووے۔ جس طرح ماڑی ہن ایگزامپل لئی کھڑو، میں ہن کڈنی نی پرابلم ہے تے میں جڑا نا، ہن نیئرلی 2 ایئرز نا، 2 سال، 2 سال ہوئی گئے ہن میں میڈیسن لینی آ۔ تے او میڈیسن جڑی ہے سٹیرائڈ، جڑا وی کوئی بندہ لینا اسی انہاں کی پتہ ہوسی کہ کتنی ہارڈ میڈیسن ہونی ہے۔ تے اس نال تساں جڑا نا ویٹ گین تساں نا ہوئی جانا، بہت زیادہ ہڈیاں کمزور ہوئی جانیاں، کافی اس نال مسئلے ہونے۔ تے ہن مکی کوئی بندہ تکے نا تے بندے آخسن جی سم تھنگ رانگ، کچھ رانگ ہے اس نے نال۔ او کوئی اور اپنے دماغ وچ کوئی بنائی کھڑسن، آخسن ہوئی سکنا ہے، شی از ناٹ ہیپی، ہوئی سکنا اپنی زندگی چ خوش نہیں ہے، یا اس کی کوئی پرابلم ہے، یا او انسٹیڈ کہ اساں بندیاں نی اے سوچاں کہ انہاں نال کوئی پرابلم ہوئی سکنی ہے، سم ہیلتھ ایشو ہوئی سکنا ہے، ہوئی سکنا، یو نو، انہاں کول اساں جتنی فیسلٹیز اویلیبل نہ ہون کہ او ڈائٹ نہیں کری سکنے۔ اساں اے اپنی جڑی ہے نا آٹومیٹکلی ججمنٹ بنائی کنے آں۔ میں تے شکر کرنی ہونی آں، می کوئی بندہ لبھا کالج زمانے نا کہ میں گل کراں، اساں بڑا اپنے پرانے ٹائم نا گل کرنے آنے آں جی۔ اور تے اساں ڈگری کیتی سی کہ ایک تے اساں نیاں ڈگریاں بہت ہارڈ سن۔ دوا اے سی کہ اے فرینڈز ہی جڑے ہونے نا، او ہی تساں نے لال تساں نے ہیلپ کرنے، او انڈرسٹینڈ کرنے کہ او سیم ایک چیزاں توں گزرنے ہونے جڑا تساں گزرنے ہو۔ تے جڑا کوئی ملے، اس کی نائسلی ملو، اس کی آہو، یو نو، اساں تساں کی مس کیتا، چیزاں شیزاں، اپنی لائف نال تھوڑا کیچ اپ کرو۔ ہر بندہ ایک اپنی ایک ڈیفیکلٹ چیزاں جو گزری رہیا ہونا، اساں کی نہیں پتہ ہونا او کیا چیزاں تو گزرنے ہونے۔ ہاں، ظاہر ہے۔ ہن کیڑی ہن جڑا ہے نا، اس نے چ ایڈ کرنا ہے پیپر تے سالٹ۔ سالٹ تے پیپر میں ایڈ کرنی ہے، تساں کوئی بھی اور چیز ایڈ کری سکنے ہو۔ میں حالی اس نے سالٹ تے پیپر ایڈ کرنی ہے۔ چلو جی، اے ہن سارا جڑا مشروم ہے نا، تاں کوئی ڈرائی ہوئی گئے، پر کیونکہ اساں اس اتنی باریکی نال نہیں سن کٹے، تو you can still see them، تساں کی نظر اچھنے کہ اے جڑا نا، حالے انہاں نا ٹیکسچر صحیح ہے۔ تے ہن اس نے چ اساں ایڈ کرنا ہے پیپر، ہاف ٹی سپون اساں اس نے بانے آ کالیاں مرچاں، تے ہاف ٹی سپون اس نے بانے آ نمک۔ بعد اپر چیک کری لیساں، تساں اپنے حساب نال بانا کہ تساں زیادہ کھانی ہو یا کم کھانی ہو۔ ہن اے تساں مکس کرنا، تے whilst you mixing it, just make sure کہ پراپرلی مکس ہوئی جائے۔ میں اس نے چ ایک اور چیز بھی ایڈ کرنی ہونی آ، او ہے جی اٹالین سیزننگ۔ اے لبھی جانی آ، you can get it from anywhere. اے کوئی بھی جڑا نا، میں اس نے تھوڑی ساری اے یوز کرنی آ۔ کوئی بھی پاسٹا، کوئی چیز تساں بناؤ نا، اس نے چ بعد اس ہربز ہونے نے سارے۔ تے بڑی اس نی نائس ایک روزمری نی خوشبو اس نے چ ہونی ہے، بڑا نائس اس نا ایک ٹیکسچر بنی جانا، ٹھیک ہے۔ تے ہن اے سارا آئی گیا ٹوگیدر، everything looks like it's coming together now، ٹھیک ہے۔ تو مشروم مکی لگنا اے کک ہوئی گئے، یا میں تو اتنا ہی کرنی ہونی ہے، even if they not cooked، اے بیٹر ہونے، لائک، یو نو، جسلے بریکفاسٹ وچ بناؤ نا، تے تھوڑا سارا یو آئل وچ بناؤ تے بنی جانے نے۔ انہاں کی اتنی کوکنگ کرنے نی یا کوک کرنے نی اتنی ضرورت نہیں ہونی۔ ہن میں کیا کرساں جی، اس نے وچ میں جیڑا ہے نا ایڈ کرنی ہے سوس، ٹھیک ہے۔ تے ایک منٹ، Mom, will you open this? See, that's it. So, اے ہن سارا وچ پائی چھوڑیا کہ سوس یا نائس ہوے، سوسی جیا بنا ہے۔ تے اے تساں پاؤ نا اس نے وچ، تے it gives it that nice cheesy texture. اے گھر وی میں بنائی کنی ہے سوس۔ اے جو تساں ریکویسٹ کیتی تے میں جیڑا ہے نا تساں کی سکھاساں کہ اے سوس گھر وی کس طرح بنی جانی ہے۔ اے بہت ایزی ہونی ہے۔ I'll do another video، ایک اور ویڈیو کرساں، اس نے تساں کی دساں کہ اے سوس گھر کس طرح بننی ہے۔ تے ہن اس کی تھوڑا سارا کوک کرنا اساں، لائک جسٹ 2، 3 منٹس۔ تے فیر کیا کرنا ہے جی، اے ہن ایک 2، 3 منٹ ہوئی جانا، then I'll tell you what to do. تساں کی ببلز دسنے پے نا، اے جلے ببلز یا اچھن پے بننا، اس نا مطلب ہے کہ سوس کوک ہونی پئی ہے، ٹھیک ہے۔ ہن اس نے تساں کیا ایڈ کرنا ہے؟ ڈبل کریم، ٹھیک ہے۔ میں اے جیڑی ہے ڈبل کریم لئی ہے ٹیسکو نا اون برانڈ۔ پر ون مور تھنگ، اے اما تساں پور کری چھوڑو نا باؤ وچ اس نے۔ That's it, yeah. Now, اے ضروری نہیں کہ تساں اتنا ہی پاؤ۔ You can make less or more, it's up to you. تساں نے اوپر ڈیپینڈ کرنا کہ تساں کتنا اس کی تھک کرنا چاہنے ہو، کس طرح نا ٹیکسچر چاہنے ہو اپنی سوس وچ۔ میں اس کی تھوڑی دیر پکاساں، لائک 5، 10 منٹس کہ سوس تھوڑی تھک ہوئی جائے۔ کریم پانے نا مقصد اے ہونا ہے کہ کریم نال جیڑا نا اس نا ایک بڑا ایک نائس ٹیکسچر تے کریمی ٹیسٹ اس نا ہونا ہے۔ جیڑا تساں نارملی جیڑی الون ہے جیڑی سوس ہونی ہے نا اس نی لزانیہ آلی، اس نے نال او فلیور اچیو نہیں ہونا۔ اے اچیو ہونا ہے کریم پانے نال وچ۔ تے تساں جے کدرے جاؤ نا سٹیک ہاؤس یا کسے جگہ جتھا سٹیک سرو کرنے، تے اے جیڑی ہن میں اس سٹیج اپر ہے نا، اے سٹیج اپر اے او سوس بنی گئی ہے، مشروم سوس جیڑی سٹیک نے اوپر بائی تے کھائی نا۔ اے او وی اس طرح وی تساں یوز کری سکنے ہو۔ اس طرح وی وداؤٹ پاستا، تساں جے اس نے نہ پاستا بانا چاہنے، تساں اس طرح اس کی سرو کری سکنے ہو، سٹیک نے نال، چکن نال سرو کری سکنے ہو، اینی تھنگ، ویری ورسٹائل۔ تے ہن اے ہوئی گیا، ہن کیونکہ اساں اے جیڑی کریم ہے نا، اس کی بہت زیادہ ٹائم کوک نہیں کرنا۔ آلریڈی اساں نا فلیم ہائی ہے، تے ہن اس نے چ اساں کیا کرنا ہے کہ ایڈ کرنا اپنا پاستا، ٹھیک ہے؟ Go on, Mama. پاستا شامل کرنی ہے میں اس نے، بسم اللہ کری تے۔ Yeah, Mom, stir that for me. اے زارا پتہ ہے اتنا اے نہیں نا کری سکنی۔ یہ دوائیاں کھانے نی وجہ تو اتنا زیادہ نہیں کری سکنی اس واسطے۔ لائک تھوڑا، اوبویسلی لائف وچ تساں نے سٹرگل ہونا ہے، but you have to be ہمت بناؤ۔ گریٹفل ہونا چاہینا اللہ کولوں کہ اساں کول اتنی بھی ہمت ہے کہ جیڑا شکر الحمدللہ کہ بندہ اتنی بھی صحت دئی رکھے کہ جیڑا کھانا شانا اساں کھانے آں، ٹرنا پھرنا بندہ رہے۔ تے کوکنگ چلو ہن، یو نو، بندہ لال ایکسپلین کری کننا، میں ایکسپلین کری کننی ہونی آں مما کی کہ کیڑی کوئی چیز کوک کرنی ہے۔ میں جیڑا نا اپنی میں کوکنگ نی آپوں بھی بڑی شوق ہے کہ میں شوق کرنی آں، میں شوق ہے کہ میں جیڑا نا کیک بنائی کننی، میں انگلش مفن اور ساریاں چیزاں بنائی لینی، لزانیاں، ہر چیز ڈفرنٹ ڈفرنٹ طریقے نال بنائی لینی۔ انشاءاللہ اے اساں اتھوں ساریاں تساں نال ریسپیاں ساریاں شیئر کرساں۔ تے اے جیڑی ہن اے میں بنایا نا پاستا، ٹرسٹ می، اے تساں پاستا جلے بناسو نا اپنے بچیاں واسطے، they gonna absolutely love it. بچے فرمائش کریا کرسن، او فرمائش کری تے بنواسن۔ تے زارا والا پاستا بنائی۔ فیل بھی نہیں ہون لگا کہ مشروم ہے، کہ اس نا اتنا نائس فلیور ہونا نا، it feels like chicken. رائٹ؟ ہاں تے۔ تے تساں اس نے وچ چکن وی بائی سکنے ہو۔ میں سم ٹائم جیڑا نا بانی ہونی آں پیز۔ ہاں، پیز بائی چھوڑنی آں اس نے چ، مشروم بائی چھوڑے، پیز بائی چھوڑے، جیڑیاں شملہ مرچاں ہونیاں نا، او لمبیاں لمبیاں کٹی تے بائی چھوڑیاں۔ کوئی وی تساں اس کی ریسپی کی اپنے جس طرح تساں کی پسند ہے، تساں اس طرح بنائی کنو۔ تساں سپائس اس نے چ ایڈ کرنا چاہنے، تساں سپائس ایڈ کری کنو۔ میں ویری بیسک رکھنی آں کہ وائٹ سوس ہونی ہے نا، اس نا اپنا ایک بڑا نائس فلیور ہونا۔ پلس میں اس نے چ کریم بانی آں، تے کریم نا وی بڑا ایک نائس فلیور ہونا۔ تے تقریباً اساں کی اتنا ہی تھک چاہینا، ہور زیادہ۔ یا۔ ہاں۔ اے ہن میں لگنا ہے ٹھنڈا ہونے پر تھوڑا ہور تھک ہو جاسی۔ اے ہن ہوئی گیا ہے، اے کمپلیٹ ہوئی گیا ہے۔ تے ٹھنڈا ہوسی، تے ہور سوس تھک ہوئی جاسی۔ تے فیر تساں کی سرو کری تے دساں۔ تے اے ہن جیڑا نا، اے بنی گیا۔ And look how nice it is, look how beautiful it looks. اماں اس طرح کرو، there you go. Look, see, مشروم جیڑے نا میں پسند کرنی آں اپر اپر دسن۔ ہاں، پتہ تے لگا نا ڈش وچ ہے کیا ہے۔ ہاں۔ جے کچھ ٹائم تساں کسے نے گھر جاؤ نا، تے انہاں نے گھر کوئی چیز بنی ہونی ہے نا، تے تساں کی انویسٹیگیشن ٹیم منگانی پینی ہے، فائنڈ آؤٹ کرنے تے انہاں نے گھر بنیا کیا ہے۔ چیزاں کی میں آخنی ہونی آں گڈ مڈ، جس نا کوئی پتہ نہ لگے۔ تے اے مشروم جیڑے ہونے نا، اے بچیاں واسطے بہت ہی اچھے نے۔ تے چکن شکن اے، او نی کوئی اتنی ضرورت نہیں، اس نے چ بہت زیادہ آئرن ہونی ہے۔ اے اس طرح تساں بناؤ تے بچے بہت ہی پسند کرسن۔ چلو جی، اساں نا مشروم پاسٹا ریڈی ہے۔ تے تکو کتنا نائس لگنا ہے، کتنا ایزی طریقے نال۔ تکو اساں تساں نال گلاں شلاں بانیاں، فٹافٹ بنائی چھوڑیا۔ ادھے گھنٹے چ بنی جانا۔ ہن جس طرح بچے سکول ہون نا، تاں تساں اے اپنے دو ترے انگریڈینٹس جیڑے میں تساں دسے نا، او اپنے منگائے ہون گھر، تساں کول آلریڈی اویلیبل ہون۔ بچے ہن سکولوں اچھنے آلے ہن، تے تساں اے ہاف این آور وچ بنائی سکنے ہو۔ It's that easy, very easy, simple تے ویری ڈیلیشس۔ چپس وی بنائی سکنے ہو نال، یا گارلک بریڈ جیڑی ہے او یوز کرو۔ اساں اج نہیں منگوائی، ویسے اساں زیادہ او نال اس نے یوز کرنے آں۔ پلیٹاں چ باؤ نال، تھوڑا او رکھو، بچیاں کی بنائی دیو نال فروٹ شروٹ۔ بس جان چھٹی گئی دو دناں واسطے۔ صحیح۔ تے میں ہوپ کرنی آں تساں کی اے ریسیپی پسند آئی ہوسی۔ جے تساں ہور وی کوئی انگلش ریسیپیز پسند کرنے ہو، کوئی چیزاں تساں لرن کرنا چاہنے ہو، تساں اساں کی دسو، اساں نال کوئی وی ریسیپی، کوئی وی۔ ہن جس طرح چاول نا، او می لانا کوئی 50، 60 قسماں نے بننے۔ تے جس طرح اسے طرح چکن ہوئی گیا، او اتنے قسم نے بننے، پکوڑے ہوئی گئے، او کتنے قسم نے بننے۔ کوئی چیز تساں کی چاہینی ہووے نا، کسے چیز نی ریسیپی، میں سارا کچھ بنائی لینی ہاں۔ میں تساں ایک واری حکم کرو، میں حاضر ہاں بھائی۔ تے انشاءاللہ فیر ملنے آں کسے نویں ریسیپی چ۔ تے تب تک خدا حافظ۔